لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ماۋزۇدىن بۇرۇن چىسلا. 2022-يىل 1-ئاينىڭ 28-كۈنى، ۋەتەنداش. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. پۈتۈن يەر شارى بويىچە 243 گۇرۇپپا ھۆكۈمەتسىز تەشكىلاتلار ھەر قايسى دۆلەت ھۆكۈمەتلىرىنىڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك رەۋىشتە چەكلىشىگە ھەيدەكچىلىك قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يەر شارى بويىچە 243 گۇرۇپپا ھۆكۈمەتسىز تەشكىلات 1-ئاينىڭ 27-كۈنى پەيشەنبە بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. 2022-يىلى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمى جۇڭگو ھۆكۈمىتى زورىۋاللىق جىنايىتى سادىر قىلىپ، كىشىلىك ھوقۇقنى ئېغىر دەرىجىدە دەپسەندە قىلغان ئارقا كۆرۈنۈش ئىچىدە يىغىن باشلايدۇ. بۇنى نەزەرگە ئېلىپ، بۇ ھۆكۈمەتسىز تەشكىلاتلار ھەر قايسى ئەللەر ھۆكۈمەتلىرىنى ئورتاقلىشىپ، دىپلوماتىك رەۋىشتە چەكلەشكە، 2-ئاينىڭ 4-كۈنى بېيجىڭدا باشلىنىدىغان ئولىمپىك مۇراسىمىنى چەكلەشكە ھەيدەكچىلىك قىلدى. كىشىلىك ھوقۇقنى كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتى ئاخبارات ئورگانىدا مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىدا جۇڭگو دائىرىلىرى ئۇيغۇرلار، تىبەتلەر قاتارلىق ئاز سانلىق مىللەت ۋە بارلىق مۇستەقىل دىنىي گۇرۇپپىلارغا زور كۆلەمدە زىيانكەشلىك قىلدى. كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى، ئاياللار ھوقۇقى ھەرىكەتچىلىرى، ئادۋوكاتلار، مۇخبىرلار ۋە باشقىلارغا زىيانكەشلىك قىلدى. ئۆز ئالدىغا مۇستەقىل پۇقرالار جەمئىيىتىنى ئۈزۈل-كېسىل تۈگەتتى. جۇڭگو ھۆكۈمىتى خەلقئارا قانۇنلارغا قارشى تۇرۇپ، ھاياتى ئۇرغۇپ تۇرغان خوڭكوڭ پۇقرالار جەمئىيىتىنى تارمار قىلدى. تېخنىكىلىق نازارەت قىلىش دائىرىسىنى كېڭەيتىپ، پىكىر قىلىش، يىغىلىش، ئۇيۇشۇش ھوقۇقلىرىنى تارتىپ ئالدى ۋە قۇللار ئەمگىكىگە مەجبۇرلىدى. باش شتابى نيۇ يورك شەھىرىگە جايلاشقان كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ جۇڭگو تەتقىقاتى بۆلۈمىنىڭ مۇدىرى سوفى رىچاردسون مۇنداق كۆرسەتتى. ئولىمپىك مۇراسىمى ئۆتكۈزگۈچى دۆلەت ھۆكۈمىتى خەلقئارا قانۇنلارغا قارشى قاتمۇقات جىنايەت ئۆتكۈزۈۋاتقان بىر پەيتتە، قىشلىق ئولىمپىك مۇراسىمى خەلقئارا ئولىمپىك كومىتېتى ئەينى چاغدا كۆرسەتكەندەك ئەمدى بۈگۈن ئۇنداق ئاقىلانە كۈچ بولالمايدۇ. يەنە بىر كىشىلىك ھوقۇق تەشكىلاتى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق تۈرى ئىجرائىيە رەئىسى ئۆمەر قانات مۇنداق دېدى: ئولىمپىكنىڭ پارلاق شەرەپلىرى ئىرق يوقىتىش جىنايىتىنى يېپىپ كېتەلمەيدۇ. كىمدە بىرسىنىڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمى خەلقئارا دوستلۇقنى ۋە ئولىمپىكنىڭ قىممەت قاراشلىرىنى تەبرىكلەيدۇ دەپ ھېس قىلغانلىقىنى چۈشەنگىلى بولمايدۇ. خەلقئارا تىبەتكە ياردەم بېرىش تەشكىلاتىنىڭ مۇئاۋىن رەئىسى پۇچاڭ تېرسىڭ مۇنداق كۆرسەتتى: خەلقئارا ئولىمپىك كومىتېتى تەنتەربىيە بىلەن سىياسەتنى بىر-بىرىگە ئارىلاشتۇرۇۋەتكىلى بولمايدۇ دەيدۇ. ئەمەلىيەتتە دەل جۇڭگو ھۆكۈمىتى ئۆزى 2008-يىلى بېيجىڭدا ئولىمپىك مۇراسىمى ئۆتكۈزگەندە، ئولىمپىك مۇراسىمىنى سىياسەت ئۈچۈن ئىشلەتكەن ھۆكۈمەتتۇر. يەر شارى بويىچە 243 گۇرۇپپا ھۆكۈمەتسىز تەشكىلات دىپلوماتىك رەۋىشتە چەكلەش پائالىيىتىگە ھەممىسىنىڭ مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدىكى كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرىنى كونكرېت قوللايدىغانلىقىنى گەۋدىلەندۈرۈشى لازىم.